السلام علیکم، امید کرتے ہیں آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، خوش باش ہوں گے۔ جناب، تساں اپنا یوٹیوب چینل تکن لگے ہو کشمیر 6 ٹی وی۔ ماشاءاللہ جی، اج ایک نویں لوکیشن تے رملوں نے علاقے چ ایک گاؤں نی شادی ہے۔ تے تساں دسنے پچھے جناب نعیم صاحب لگے دیگاں شیگاں پرتن پرتن۔ تے بہت ہی سوہنا نظارہ اتھے وادی سمانی آزاد کشمیر نا۔ تے ماشاءاللہ اج نا ولاگ اسے نال ہی شروع کرنے آں۔ چھوٹا جہا ولاگ ہوسی ایویں، دسنے آں چھوٹی جی یعنی کہ ولیمے نی ویڈیو۔ تے اتھے کس طرح محلے چ کھانا کھلایا جانا، کس طرح جناب معاملات ہونے۔ جی، یہ تکو دیگ پکن لگی ہے، چکن قورمے نی۔ ماشاءاللہ اپنے نعیم صاحب پکان لگے۔ گرمی چ اس لے او گلے فل۔ نعیم صاحب، کیا آخنا چاہو گے، گرمی کیسی ہے؟ بہت زیادہ۔ بہت زیادہ ہے۔ تو بڑا یہ مشکل کم ہے دیگاں اس گرمی چ پکانا، دھوپا پر۔ اس وجہ سے ہم، ہاں۔ نظام اس طرح۔ بہت مشکل کم ہے جی، اس لے اتھے گرمی چ کھانا پکانا۔ تے بہترین جناب، ادھر دیگاں کچھ تیار ہوئیاں تکو، دمے شمے لگے۔ تے اے تکو جناب، اپر کولا لگے آ۔ تے اے جناب ادھر شرمینے لگے نے، ادھر جیڑا روٹی کھلائی جائے گی، بندے بہ کھان گے۔ تے بندے جناب اتھا پانی ڈرم بھرن لگے نے۔ پچھاں گے جناب، اے باؤ ہور ساڑے کول۔ باؤ جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ شکر ہے جناب۔ تے کوئی گرمی شرمی نے سناؤ۔ بہت زیادہ گرمی ہو رہی ہے جناب۔ اچھا، تے کیا آخنے ہو بھائی، شادی پیور دیسی محلے جس طرح ہونی ہے؟ پیور دیسی۔ پیور دیسی، یعنی کہ محلے گراواں جس طرح شادی ہونی ہے، اس طرح نی یعنی اس طرح ہو رہی ہے۔ ہونی ہے۔ تے لوک جیڑے تھے محلے نے کم کاج کر رہے ہیں۔ محلے نے بالکل۔ ہاں، باہروں خدمت والے ہو رہی ہے عوام کی۔ تے گرمی آخنے ہو بھائی؟ بہت زیادہ ہے۔ اگ کڈنی ہے۔ اگ کڈنی ہے۔ اچھا، اچھا۔ تے ادھر جناب تکو نا اپنے، کیا نام وسیم صاحب۔ وسیم صاحب کو انٹرویو نو۔ ادھر جناب وسیم صاحب تکو لگے، پانی بھرن لگے، تکو اے خدمت لگے کر۔ اے پانی آ رہیا تکو۔ اے ڈرم بھرن ہونا پیا۔ بڑے سوہنے انداز وچ۔ اگر ادھر دسیا جائے، ماشاءاللہ اتھے روٹیاں پک رہیاں ن۔ سوہنے انداز وچ تکو۔ اے بھائی پیڑے بنان لگے، بڑے سوہنے سوہنے تکو گول گول پیڑے بنے ہے۔ آہا، کیا بات ہے۔ ادھر تکو جناب بڑی بڑی روٹی تگڑی تے چھنڈ گیا جناب، کلو تے جا رہی ہے۔ تکو کس طرح چھنڈن ہونی ہے بھی۔ تے یہ اتنی شدید گرمی چ یہ کم کر رہے نا، اساں کول ویسے نہیں کول کھلیا جانا۔ تے اے یعنی کہ تکو بھائی، اتھے کم لگے اگی نے اپر۔ بڑا مشکل جہا کم ہونا ہے۔ ماشاءاللہ، اے تکو اے بھائی ہور جیڑے نے اتھے روٹیاں پرتنے نے پے، یعنی کہ اسی کی صحیح پکان لگے۔ پکان لگے۔ تے ہور جناب کچھ آخنا چاہو تے کیا آخنا چاہو گے؟ گرمی کیسی ہے؟ اس گرمی چ یہ کم اگی پر کرنا سوکھا ہے یا مشکل ہے؟ روزی صحیح آخنے نا جی، اللہ روزی کما کے کھانے۔ صحیح خون پسینے نی کمائی ہے جی۔ ہاں جی۔ تے تکو کتنیاں سوہنیاں روٹیاں پکن لگیاں۔ تے اے عوام کھائے گی۔ ادھر جناب اساں نے کول آصف صاحب آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ تے تساں اج کل اتھے کوئی ویاہ پر کیا کوئی ٹکی ٹافی؟ جی، جی۔ ٹکی ٹافی جناب، اے بیچنے نے اتھے، جتھے کتھے ویاہ ہوے۔ تے اتھے آن گے، ہور کیا کیا کوئی سامان رکھے تساں جیڑا بیچن لگے ہو؟ کھلونے، چائنا کھلونا۔ چائنا کھلونا، یہ وہ۔ ہاں۔ یعنی کہ بچیاں نے ریلیٹڈ کم ہے۔ ہاں جی، جی۔ تے اے جناب ہر شادی تے جناب اے پہنچ جانے۔ ہاں جی۔ تے بچیاں نی خدمت کرنے اتھے جا کے جناب، او ہر شے دینے۔ تے ہور کیا، صحت شحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے۔ ادھر دیکھنا جائے تے اساں نے، السلام علیکم۔ بہت ہی مشہور شخصیت جناب اساں نے، اصلی نام سنا کیا والا؟ ندیم۔ ندیم صاحب، ماشاءاللہ، اے بہت محنت کش بندے۔ تے تساں یہ کیا کم کرنے؟ مزدوری۔ بس مستریاں نال ہو گیا، جدھر کوئی آکھے کرو کر، ہیں؟ کم آ گیا، آل راؤنڈر۔ آ رونڈن مزدور نے جناب، اس نے جناب بہت مزدوری کیتی ہے، بہت ہی محنت کش بندے نے۔ تے ہور کیا آخنا چاہو گے گرمی نے حوالے نال؟ اج بہت ہے، بہت زیادہ ہے۔ دھوڑ کڈ گئی ہے، گرمی ہے۔ بجلی آئی کوئی نہیں۔ بجلی کوئی نہیں، اسے گلا دھوڑ نکل گئی ہے۔ تے یعنی کہ اے جناب اساں نے بہت ہی پیارے جانے پچھانے مزدور ہن ندیم صاحب، ماشاءاللہ۔ جیڑا مین کھانا بنا رہے ہن، او اساں نے اے چھمو صاحب تکو دیگ، میں نا پوری کڑک کڑک دیگ پکا رہے ہن۔ بالکل ہے نا قورمہ، چکن قورمہ۔ چھمو صاحب، کیا آخنا چاہو گے، اس گرمی چ کم لگے ہو کرن، تے کوئی پیغام دینا چاہو؟ ویسے گرمی چ بھی اساں کم۔ گرمی تے پھر جناب ایک انسان زندگی نا۔ ہاں۔ سردی بھی ہے، گرمی بھی ہے جی۔ سارے کم یعنی کہ ہاں۔ تساں گرمی ہوئے، سردی ہوئے، دھپ، بارش چ جیڑا کہ ڈیوٹی دینی دینی ہے، ہے نا؟ اپنی جناب لوکیشن دسو، فون نمبر دسو، تاکہ کوئی تساں نی کوئی ویڈیو تکے تے او ظاہری گل ہے، اساں نے چینل دے تھرو بھی رابطہ کوئی کر سکنا۔ 0343۔ ہاں جی۔ 4881591۔ ہاں، تے لوکیشن؟ لوکیشن جناب چوکی مین بازار تھانے نے کول۔ تھانے نے کول جناب۔ جی ہاں۔ بالکل تھانے کول۔ بالکل سامنے گیٹاں نے باہرلے پاسے۔ باہرلے پاسے۔ جی ہاں۔ انہاں نا جناب اتھے شاپ ہے۔ تے اتھے انہاں ٹینٹ سروس رکھے آ۔ ہر قسم نا جناب کھانا بنا سکنے نے۔ جی جی، الحمدللہ۔ تے تساں نے گھراں چ جا کے بنا سکنے نے، اے نہیں بھائی تساں اتھے بنا کے دینے۔ جتھے تساں بلاؤ گے، اپنا ٹینٹ چکن گے، کرسیاں چکن گے تے اتھے لان گے۔ تے ہن جناب ادھر زردے نی دیگ پکڑ ہوئی ہے، دسنے آں جناب۔ آہا ہا۔ او ہو ہو، تے رنگ برنگی دیگ۔ واہ جی واہ۔ نعیم صاحب بڑے رنگ پائے نے جی۔ بند کرو جی۔ تے ادھر جناب تکو دم لگے آ۔ لو جی، اس نے جی میوے شیوے پین گے تکو۔ ہاں، نعیم صاحب پان گے۔ ہاں ہاں۔ میں نا کیا بات ہے۔ ہن تے پوری زردہ جیڑا اپنی جوبن چل بن گیا۔ ہاں ہاں۔ میں نا کیا بات ہے جی۔ نعیم صاحب تے چار چاند لا گئے نے زردے کی۔ ہاں ہاں، ادھر تکو۔ یہ خاص چیز بن گئے زردے۔ اے تکو۔ اوہو۔ میں نا ہن تے ایک بار تے پورا ماحول بن گیا۔ تے سب جیڑا کھانا ہونا نا، ہاں جی۔ اے کھانا دل لگی نال ہونا پکانا واسطے، دل لگی نال پکانا چاہیدا۔ میں نا پورا تساں دل لا کے کم کر رہے ہو۔ ادھر مرغا قورمہ تکو۔ او ہو ہو۔ میں تیرا پورا تیار دیگ ہے جناب، ماشاءاللہ۔ بہت ہی سوہنی۔ آہا۔ چلو کھاں گے، چیک کراں گے، پھر دساں گے۔ بریانی۔ نعیم صاحب، کیا بریانی، اوئے ہوئے، گول گول رنگ، آہا، اپر مرچاں۔ ادھر جناب اساں نے بہت ہی پیارے شخصیت رفیق صاحب، ماشاءاللہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، صحیح صحیح ٹھیک ہے؟ گرمی نا سناؤ، کیسی ہے؟ سارے دو ترے دن ہو گئے، بہت گرمی ہے، بہت بڑی ہے۔ ہاں، بس بڑی ہے۔ اصل گرمی نا سب سیزن ہے۔ سیزن۔ ہاں، تے گرمی ضروری ہے۔ گرمی صحت ضرور، واسطے۔ صحت واسطے۔ ہاں جی۔ پسینہ صحیح نکلا۔ پسینہ، میں نا تاپ نا پسینہ۔ ہاں جی۔ اور جناب؟ اوکے رپورٹ ہے۔ اوکے رپورٹ ہے۔ تساں ہن بس کھانا تیار کر چھوڑے۔ مستے ہے جناب۔ ہاں، مستے ہیں جناب۔ پورا جناب اس طرح جا رہیا۔ ہاں۔ اس لیے ناں اسے نہیں چل رہیا پوری، مطلب دنیا تے۔ چھمو ہونی پئی ہے۔ چھمو، چھمو جی، چھمو نا۔ کیڑی ہے، اس خاص کوئی گل ہے جیڑا پتہ نہیں کیا چیز بنا وا، اس نی جیڑی چیز کھاؤ تے آنے بس اسے ہی بلاؤ، ہے۔ اسے ہی بلاؤ۔ ہاں۔ اسے ہی بلاؤ تے تباہی کراؤ۔ ادھر جناب، سلاد شلاد کٹن ہونا پیا، تکو سپیشل سلاد۔ شادی واسطے بندے کھان گے بہہ کے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ اپنا بھائی نا تعارف کرایا جائے، ساڑے ویور سننے والے۔ میرا نام شہزاد ہے۔ تے ماشاءاللہ، تساں کیڑی جگہ تو تشریف لائے ہو؟ میں بہاول نگر۔ بہاول نگر۔ بہاول نگر، تحصیل ہارون آباد۔ ہاں ہاں، بڑے دور تو جناب اتھا ساڑے وادی سمن چ سلاد بنانا جی۔ اساں نے اتھا خدمت کرنا آئے نا کشمیر چ۔ تے کشمیر تساں کی کیسا لگا ہے؟ کشمیر بہت اچھا لگا۔ اچھا۔ ہے، گرمی ہے ادھر؟ گرمی ادھر گھٹ ہے۔ گھٹ ہے، اس لیول نال گھٹ ہے۔ ہاں۔ دیکھو جی، وہ آنے پہ ادھر گرمی بہت گھٹ ہے، لیکن ہے بھائی، اتھے کافی فرق ہے گرمی نا جی۔ ماشاءاللہ تکو۔ اے ماشاءاللہ کھانا شانا نا سسٹم بنے آ۔ تکو بچے بیٹھے، دعا شعا منگاں گے پھر۔ بھکھ لگی ہوئے گی، ہیں؟ روٹی کھلانے واسطے؟ تساں روٹی کھلاسو اساں کی؟ ہاں، کیا بات ہے جی، نکے نکے بچے اساں کی روٹی کھوالسن۔ اے ماشاءاللہ بڑا ہال بنایا گیا اتھے جناب، کھانا شانا۔ ہیں؟ او جی دیگاں لے کے آ رہے ہیں، چک۔ لو جی، تکو دیگ چکے لے کے جا رہے ہیں ندیم صاحب نال باؤ صاحب۔ دیسی سٹائل وچ چکا کرنے نے پے۔ لو جی، تکو چار بندیاں اے دیگ چکی ہے۔ تکو ہاں، کتنی وزنی ہے۔ بڑی وزنی دیگ ہے جناب۔ چواں بندیاں چکی ہے۔ لائیو تکا رہے ہو؟ ہاں۔ یا ویسی ویڈیو؟ خیر اور بھلائی کا ذریعہ، ہر قسم کے ظاہری، باطنی، دنیاوی دور۔ یا اللہ، افراد خانہ کی جائے دعائیں، تمنائیں۔ یا اللہ، ہر قسم کے ظاہری، باطنی شرور و فتن سے، یا اللہ، میرے خاندانوں کی حفاظت۔ باہم مل کر محبت اور مودت سے رہنے کی توفیق عطا فرما۔ ایک دوسرے کے جذبات کی قدر کرتے ہوئے، یا اللہ، زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی مبارک تعلیمات کو اپنا کر زندگی کو خوشگوار بنانے کی توفیق عطا فرما۔ یا اللہ، افراد خانہ کی جتنی اس موقع کے ساتھ تمنائیں جڑی ہیں، یا اللہ، اپنے خاص فضل سے پوری فرما۔ ہر ظاہری شر و فتن سے، جتنی نیک تمنائیں، دعائیں ہیں، یا اللہ، ان کو پورا فرما۔ اس موقع کی مناسبت سے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ سے جتنی خیریں اور بھلائیاں مانگی ہیں، نبی کے صدقے اور طفیل ہم بھی مانگتے ہیں، عطا فرما۔ جتنے دنیاوی، اخروی، ظاہری، باطنی، روحانی۔ اللهم صل على محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. لو جی۔ لو جی، روٹی رکھن لگے ہیں جناب۔